بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب علمنا ما جهلنا وذكرنا ما نسينا وانفعنا بما علمتنا وعلمنا بما ينفعنا إنك أنت السميع العليم. وحن كجرنا ولي عذرذي داوذي داوذي اللبات وبعد قرآن كما كلا قصته وحن داود اللبات وعذر كل داوينا والدعاء عذرذا وحن نري ما عذرذا جرك كل عكلية دعاء والجود داوية waxa lagu daaweeyay cudurada qofka ilaahay wax ku imtixaan wixii ka haray waayay sida dadka qamrada ka haray waayeen zinada ka haray waayeen dadka xanta ka haray waayay dadka naqaadka ka haray waayay dadka sigaarka ka haray waayay duco waa waqtigeeda waqtiyada ramadaanka oo kale in qofka muslimka ah oo ilaahay ducadiisa u badiyo walaalika waxay aayada quraanka ahayd wayda asalaka ibadi anni waxay dhex timid aayadaha ramadaanka markii laga hadlay shahr ramadaan ladii unzila fihi alquraan hudan lil ilaahi marku ramadaanka ahkaantiis ka hadlay iyo dadka inay soomaali yurid allah bikum yusra wala yurid bikum markaas wuxuu ku soo gabagabeeyay oo aayada wuxuu dhaxda ka galiyay wa idha sa'alaka ibadi anni fa inni qareeb ujeeb da'a idan da'awada in maalinta maalmaha ramadaanka iyo habeenadeed la badi waa macnaheedaas waa macnaheed marka halkaas ay aayadaas ay ku soo aroortay xikmeen ugu soo aroortay ilaahi subhanahu wa ta'ala idan du'ada maxayaabaha laga reebay oo cudurka cudurradaas lagu daaweeyay waxa ducada waxyaabaha laga ilaalinayo maxaa weeye qofka uu ku kadsoomay waxa weeye qofku inuu hore uu degdeg adoon inuu degdego oo degdego oo ilaahay shala duceysta maanta wax ma helin xala duceysta wax maanta ma helin xala meeshaan ixanuunays waa ilaahay bariyay cudurkan ugu qaaday wiili cudurka ay ahaayeen inuu u yidhaaho xala waxaa inaa ka haray aan ka duceystay haddana waa ku naqday wixii inuu qofka ducada uu degdeg in lagu aqbalo u rabo walidaalika oo yidhaaho ilaahay muxuu dhaqso igu ajiibi waayey uu yidhaaho arrintaas khatarta leedahay walidaalika taas marka maxay keenaysaa waxaa ka dhalanaya qofka inuu yidhaho bas ducada inuu ka caajiso marka uu yidhaho shala bishan dhana dacwa ilaahay shala habeen iyo hor dhana baryayay waxna waa isuurgal waa cudurka weli waa haya bas ducada iska dhaafa qofka xanuunsanaya ducada iska dhaafa ihmaala ku dhacay xadiiska bukhaari muxuu leeyay marka saxiix bukhaari xadiiska abi hurayra wuxuu yidhi قال رسول الله صلى الله عليه وسلم نبي نبات قناح رسكور كيساتي وحويري يستجاب لأحدكم ما لم يعجل متكين إلهي دعاء وكا أقبله أنتو دقدقيني هدي دقدقو جرين ما حدا يعو حال ربا إنو كل راح يستبي إلهي ومركز تقوب بريو لكن دارت إلهي إنا مركز تبرين أو هل مرنا بريد وحي لغو قبطو إلهي دعاء عبادي ساك أردوه يساو عن هذا ولذلك القف إنو يتلذذ إنو كل راح يستو وإلى إلهي ما لنكس أبري أنا حتى ساعات حدا ما شان اللي هي إله بري ولي حنونك هي إله دن بريا هذا إله بريا وها هو على إله إنه عذور كغالي وحنا كهري وهي إله بريا هذا نوا كهر لكن ده ترى وا بري وانا كجو وا إله وا بري قف ما عرفت الله قرآن ولا قال ده لا رجل قرآن لا صار ودا هو ما على تساس ما وعنا يقفك بريد إلهي وحور وانه مل وقصوح وقت كحر ولذلك يستعجل يستبطي الإجابة إذا بدأ يحلي وياك صوت ضحذي تاس وتلديده يا مرك ساس دلاد الحديث وعليه نبي عليه الصلاة والسلام حديث أبي هريرة بخاري مسلم حديث بخاري كسو أروري نبي إلهي عليه الصلاة والسلام حويري يستجاب لأحدكم ما لم يعجل إلهي وحاه بال متكين وأجيبه قرمي لك هذا شردي أنت دقدك وجرين ولا إلهي بري وحاه إيه قبه هذه هوري قسي ما هذا ما أجد وحاس أبري يسين الداول مع الإله مرق قرق عرق حقوق ظاهرة عذرك سريرة بالسعر أنت ودعي عيسيت بشي مرة يسنين محو إله حقوق دال وحر الدم ينوك هاجر وعنو أمرك الله بال أي كوك قرت عمل نقوله هاي هذا نظيف نقته هذا مرك العدا هذا بح هذا عذرك لقاق هذا مع عذرك نفسي سوى كفارة دبي لقاق هذا هذا محارتة عدن لقاق هذا هو ركز عدن وحاس الربا إلهي سفر وكو سهل وشرعيه شرعيه دات كان يورب جوك شرعيه كو واشين شرعيه مثلا وعلوه شرعيه ما قد تمسن وما قنيه وعلى غيابه إن قلوه تمان كسان إله وعلوه إبري دعاله بري أنا إبري مركا دي بريسيت ما حدا حدا حتى قال شرعي وحوا وكفسق فسق فذاز وكنا وعلى غيابه انه كفس هادد انه ملح كو ادد وحكو قال لك حدا وحيرنت ساس الله كو قربا ادون ادو الله سانو كو لجعل انا كو لجعل ادو كله الا مدداس مركا ادي لا يبري لك هذا دعاده جسد والله تمصن الى لحبسنا الى بريي واحنا وقبوا شرعي دعاده كجوكسته مركا دعاده ذاك جوكسته شهدان كما شو ربك له نفت ما شرت خلاص هذا ولذلك حدا وحا الله وجعل ملحين حديثك عائش وان شقني وعيت ان الله يحب الملحين في الدعاء ذاتك الله كو علي ان كدالين ان الله لا يمل الله مداله مرك الدعاء وحي ما افد وكان كمتا وعذرنا لا قاد لا هي كمتا وعلى مرك ان حديث كلا وحول ابي هريره رضي الله عنه سنه يستجاب لاحدكم متكين دعاء الله واجيب يا ما لم يعجل يقول حلي دعوت فلم يستجب لي إله هو بري والله أنا بش أنا ترى أنا بري ولا أجيب واي وحارب وهيلي واي
وحور كاسم الوق ما إله دعاء ما كقبلاي هدو صاص لها يو إله دعاء ما كقبلاي ما معنى إساس روايتك على صحيح مسلم حليه لا يزال يستجاب للعبد إلهي كمزول ومركز تو كأجيب دون قيس الدعاء ما لم يدع هدو كد عيسن بإثم دنبي إيو قطيعة الرحم إلهي أنت كما أجيبه إلهي يوم ما لا دعي سهل هذا ليس إلهي ما أجيبه الله ما يابه إلهي وذات كان إيجي سيحي وحيسا دعا إلهي إسلام تان حول هذا دعا نين كان حوليسا دعا إلهي ما أجيبه تاس لكن إلهي ملكا إيو قطيعة الرحم إلهي كوان إغرب قال أبدا إيجي قوي تليفنك إيجي كقري إيجي أركن أنا إيجي أس أركن تاس إلهي ما أجيبه تاس walo ku tusale qaraabadi adoo dhuumanay ku soo qabanay si ka soo duciis walo ninka uu dhuumanay waa kan waraab ka duciistay kan ma ilaahay ma aqbalo ismi lagu duciisto iyo qaraabo goys ilaahay ma aqbalo hadiiska suri ma lam yastaajil adan ina la degdegin oo hadda xala bari caawada waa ina wax ila naam qeyl waxa lagu yiri ya rasuul wa mal istijal maxay degdegta noo fasir macnaheeda maxay tahay فقال وحول النبي عليه قال وحولي يقول وحولي أدونك قد دعوت وقد دعوت وإلهي وأبري أبري أبري فلم أرى يستجاب لي إلهي المجا أقبل باني دعاء لي دعاء بدن أحباط قل دعي هل أمرك شيقين تكوريها وعلى شيخ هيبل إنه دعي مع دعي أسأل كرسون اسمه قال إلهي كم كرسونه تحسوا معناه إلهي كم كرسونه معناه مركز وحولي مع دعي شالوا دعيس وحول على أقبله ما أنت دعيت ولا أقبله وعلى شيخ هيبل وتكمرك يا أخي إلهي كوع العلي أنت تجلس شيخ هيبل إله هو على العلي دعاء إله وحج حلا دون دعاء هو على العلي ومعنى هذا هدي أساس سميني ما لقى أقبل يا مرك أساس ومعنى هذا فسيستحسر عند ذلك ويدع الدعاء دعاء ده بس كنافة مرك دم هيب له وحق قلنا العقوق صديق من علاش قبله تيفي هذا جو نود دعي هذا بدعاء نعم تنتيفي دعاء الشيخ معها وحى الأجيبها هذه حتى وحى كوسو رجلا لكن عمل صالح كتوصل شيء صدق عمل صالح هو إلهي إنه كودين بدافو أكو توصل شيء إلهي سبحانه وتعالى عمل كصالح ولو توصل كره من النصوص هكذا أررت إلهي وأقبل عمل كصالحة وأقبل روايتك الحديث كأنس مسند أحمد كصو أررتي وعلي النبي عليه الصلاة والسلام لا يزال العبد بخير ما لم يستعجل أدونك إلهي خيرك كما زولو أنت ودقدق تسك إلى عليو أودي أدى دعية هذا ما حد عي وأدي ودقدق وهاي وهذا دعوة كتجا مرك عبادة إلهي وكتك هذا ما هي دعاء عبادة وي دعاء أدعى عبادة كتكتن نبك هذا لهذا وعلى إيه فقيل يا رسول الله كيف يستعجل قال يقول قد دعوت ربي فلم يستجب لي الله قام بريء إلهي إما أجيب له لي إذن آفت كوبات أو دعاء إلى هذا هاي غضنك حواي إنه ودك دقو أنا ده مرك نبك هذا لهذا هدو دك دقو نبك هذا لهذا نعم أنت بدن ما أرنا أنت تكساس أقول على إخواني أنت بدن دتك دعاء وكتجان مد إلهي ما أدم بريان ما حق وصوبه عو صوبه غمر ودعاء ما لهم مساج سوق لا وإسقاط إلهه بريا وحي ولي ميشو لحتى جيها وحي ولي سيده رب ما بس خلاص ولا إله وبري بأني ولا نبي أجيبه قلب يسوع إلهي لا يثق به أدونك إلهي سبحانه وتعالى كل سنة دي محقينا مرك إنه إلهي بريان مرك أما ما يلو كور وريه عدد ككر هلي بريء وهيبل هذا كرامة له هلي بريء لها نعم أريد أسمعك وحكي أنت تنو قدرا نذنيك كرامة إلهي نوك أقبل ولا غيابة عباس النبي عليه الصلاة والسلام وكنت وصل عمر بن الخطاب وكنت وصل أيام ورهب دور أنا قدرت كرامات كذا ما نحكي لينه إلهي سبحانه وتعالى عدو ترى وكرامة سين كلا لكن أنا جاي أسك هلا نفتي أنا وحارب أنا قدرت كأي برتان إلهي سبحانه وتعالى وحوج عليها دعاء الوع العليو إلهي وحوج عليها دعاء إن لا تقدقن وما أنتوا حكا صوت ضاه عليه المحيق صوت ضاهن محيط هاي محي إلهي وحوجي هاي عالم الغيب وحوجي وحان كا صوت ضاهي حكمته كجرته فإذا يقطع الماء دلويسي ما دعيس الماء تمصنا هي بلاي مرلين ما هدا عي وأنا بري إلهي بريسي ما بريد واسكر عفد دعاء نسكر عفد وعلى يسند قوريسي إلهي بره هذا ما لبض سند قوريسي كبعد دعاء واجوجيس إلهي إن ما هو واجوجي يا سجن مرك إلهك هذا إلهي ودعاء أكو على العلي لهيد أدونك إذا مضطر وهلاد أنا إله أنا أحس أولاد أبهنا إله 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 إساس أبرلاد وحهو بار إله سبحانه وتعالى نقصي محال وجعله حديثك حلية ما لم يستعجل أدونك أنت ودك دقين ولي النبي عليه الصلاة والسلام هذا دك دقين وحوى إيمانا يعني مرك حلقة كلا يعني كهذا دونا سبحانك الله وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته.